سلام دوستای گل و نازنین، امید مونم جور باشین، خوش باشین. خوش آمدین ده امروزه ویدیو ما. ده صبح تمام شمو بخیر، صبح استه. دوستان، ما امروز کسته نذر شب قدر را گفتم که برکنم. دیگه نذر شب قدر کدم. ما گفتم که امروز کم شیربرنج تیار کنم. دیگه اینچم دیگ شیشتم دوستان. دیگه سامان شی ام اینچ استه. دیگه انشالله که هر کس نذر نیاز داره، دیگه نذرش قبول باشه. دیگه عبادتای شی ده ای شب بزرگ کسته قبول باشه ده درگاه حق. دیگه خدا هر کس هر آرزو داره، هر حاجت داره، دیگه دمی شوای بزرگ دیگه خداوند اونا قبول کنه انشالله. دوستا، دیگه نه ما دیگ خو شیرونم. دیگه شیربرنج پخته کردنی بودی، ما دیگ داغ کدم. بس استه ما اول کسته ما مکن اندازم. مکنم تقریبا اورای شش قاشق کلانه دیگه. دیگه مکن ره انداز کده او مونی، زرد نمونی، خالی مکن که او شد، از او بعد میری بله ازی چاول و او ره شیوه مونی دوستا. دیگه اینال ما اینچی مکن ره بیگرم او کنم. دیگه مکن ره زرد ننی دوستا، مکن ره اینمی تر خالی میگری او شنه. که او شد، باز میری 1 لیتر او شونی. چاول کسته چاولی باسمتی ما گرفتم، چوټه باسمتی، از او میده میده والا کچری. دیگه اورای شش پیاله گرفتم. بس بله اور ما دیشاو کسته تر کده بودم، دیروز آوردم. دیگه دیشاو ساعت 6 بجه تر کدم، اینالم ساعت 9 بجه یه. دیگه او خوب تر شده، امزو خاطر بس او شم زیاد اندازنی. صرف که استه ده بله اونمزو شش گلاس 1 لیتر او اندازنی. خو اینال اینی او شنه دوستا. دیگه مکن ره زرد ننی دوستا، مکن ره اینمی تر خالی میگری او شنه. که او شد، باز میری 1 لیتر او شونی. چاول کسته چاولی باسمتی ما گرفتم، چوټه باسمتی، از او میده میده والا کچری. دیگه اورای شش پیاله گرفتم. بس بله اور ما دیشاو کسته تر کده بودم، دیروز آوردم. دیگه دیشاو ساعت 6 بجه تر کدم، اینالم ساعت 9 بجه یه. دیگه او خوب تر شده، امزو خاطر بس او شم زیاد اندازنی. صرف که استه ده بله اونمزو شش گلاس 1 لیتر او اندازنی. خو اینال اینی او شنه دوستا. خو دیگه مکن او شد. دیگه مکن کسته خف مونه. دیگه نمیلی که زرد شونه، یک کم دیگه که او کنه دیگه صحیح. دیگه تای شی ما تیز داغ نکدم، تای شی برابر اشتم، چرا که چاول که انداز کنی با شیربرنج که انداز کنی زیاد چیزا نشنه، نگره. از او خاطر ما تای شی برابر اشتم که خوب قد راست صحیح پخته شنه. خو اینال اینی کم سرخ شد، دیگه او شد. اینال بله ازی 1 لیتر او شونی. ما چاول شاو تر کردم، دیگه او خوب تر شده. از او خاطر او شی زیاد ننم. یعنی بله ازی چاول اندازم. چاول شم ما چوټه باسمتی گرفته، دیگه چاولای میده میده یه، نشان بدی. اینم چاول میده میده استه، چوټه باسمتی یه. دیگه اینال اینی ره کنجگه ازی او کسته میلم که خوب جوش وایه. دیگه ای که او خو ده خشک کدو شد، باز بله ازی شیر اندازم. خو اینال اینی ره بلم که جوش وایه. دیگه چاول کسته که اینی او ره خشک کد، دیگه چاولم کم نرم بشه، دوباره از او بعد شیر شی اندازم. دیگه مسلسل اینمی تر شیر که انداز کدی شور ده موری که کنج شی نگره. دیگه اگر یک کم ذره بیگره، باز مزه شیربرنج خراب مونه. خو دوستا، دیگه چاولم کسته اینه ساو خشک کده، دیگه اینه خوب تیره شده. دیگه اینی تایم شما می‌تونین که قدی چمچه اینی تر دین که خوب آسان شونه او شدون شی. تایم که شیر اندازنید، باز زیاد دیر نره که ای دانه شی کسته او شنه. باز اینمی قد چمچه زده موری کم. تا کم خود سخت نه دیگه، تبا زیاد سخت نکده، کم کم آمده ده شی دیگه. ایته خوب چیز کن که لید کن، زود خوب آسان آو موشه. دیگه شما بس اینالی از ما که سنگی نرمه. دیگه ما اینال میگرم شیر انداز منم. دیگه ما شش پیله کسته، شش پیله چاول کده بودم. دیگه 12 کیلو شیر بلی ازی اندازم. ده هر پیله 2 کیلو. ده یک پیله کسته 2 کیلو، بس شش پیله شی کسته 12 کیلو شیر. دیگه آسته آسته بسم الله کده شیر شیر مونی. خلاص دیگه اینه شش دانه شیر مونم. دیگه اینه ششم استه. شش دانه شیر مونم. باز یک لحظه چاول خوب می‌زنی دیگه که شیر جوش بایه. باز اینمی شیر کسته یک دفعه خوب کنجگه ازی میکس مونی. دیگه یک کم که تیره شد، باز 6 کیلو دیگه شی زو بعد یک دفعه اندازنم. اینمی آسته آسته اینال میری که شیرم جوش بایه دیگه. باز اینمی تایم دیگه که شیر انداز کدین دیگه چاول اینمی تکسر شور بدین. اگر نه بس چاول کنچ می‌گیره، بس او خراب مومایه. مسلسل اینمی تا شور بدین تا که شیر کمی تیره نشده دیگه. باز ازو بعد 6 کیلوی دیگه شی دوباره انداز مونی. خو دیگه اینه شیر که انداز کدم، زیبته اینمی تا شور ده درفتم. دیگه این ده تیره شدم ده. کم منده که تیره شنه، اینال یک کم دیگه که تیره شد، بس ما باقی امو 6 کیلو شیر انداز مونم. دیگه اینی تا شور بدین، بس گرد شی که چی شد درو درون تا کید که زیاد نکره. گرد شی ره قدی قاشق روړی یا قد اگو چیز نرم کسته زیبته تا کین که گرد شی زیاد نکره. خلاص دیگه اینال اینی قس که سخت شده، بس ما اینال باقی شیر ره اندازنی. دیگه مو 6 کیلوی دیگه شی ره اندازنی، باز اینمی تر زده موری تا که خود خو آو نکده چاول، دیگه تا که شیر خود خو تر تیره نکده. دیگه شمو سی کین اینی قس شده. اینالی باز کسته دیگه مو دیگه 6 کیلو ره انداز مونی. خو دیگه اینه 6 کیلو شیو کدی. دیگه اینال میشه اینمی تر چمچه زده موری تا که خوب چاولم خود خو آو کنه، دیگه شیرم تیره شنه، تیار شنه. خلاص دیگه اینه شیر شیو کدی، دیگه شیرم جوش امده، درو کسته روی ده تیرگی کده، دیگه کم کم تازه تر کم کم میکس شده ریه. دوستا زیادتر کسته شیربرنج را، زیادتر شیربرنج انت دانه‌دار خوش داره، زیادتر خوش داره که فول آو شنه. دیگه ما خود از کسته کمک دانه‌دار خوش دارم، چرا که شیربرنج است دیگه کم دانه‌دار بایه خوب معلوم میده. دیگه اگر اکته آو شنه او ره کمی فیرنیلی جور شده. دیگه ما زیاد زیاد آو ننم، یک کم دانه میلون ده شی. دیگه امی تر اینالی شور دموری تا که پخته نشته، تا که جور نشته. دیگه زیبته امی تر شور بدین. دیگه نیلین که دیگ بگیره. خو دوستا، دیگه اینی کسته سخت شده. دیگه ده ای حالت شد. شمو توخ کن که ما چاول شی زیاد آو نکدم، کم دانه دار اشتم. دیگه قدر آو ننم. دیگه اینی ټایم مو کسته ملایی، کوپرا، ایل اینا شی اندازنی. دیگه ما یک دانه ملایی پاکستانی گرفتم. یک ملایی کلس یک دانه. ملایی کلس کسته اینجی ملایی گرفتم. بس پاکستانی کسته اینجی ملایی گرفتم. دیگه ملایی شی دیل شمو، دیگه زیاد خوش داشتین زیاد انداز کن، که خوش نداشتین کم انداز کن. دیگه چرا که ملایی بیخی پرچرب استه، ازو خاطر ما زیاد اندازنم. دیگه اورای چهار قاشق هم کوپرای خشک اندازنی. تقریبا اورای چهار قاشق اندازنی. چهار قاشق کلان. دیگه نیم کپ کسته عرق شیرین، عرق گلاب اندازنی. نیم کپ هم عرق گلاب اندازنی دوستا. بس ما نیم کپ نکدم، بس نیم کپ کم کمتر کدم. دیگه اینالی دو قاشق کلانم ایل اندازونی. دیگه اینالی اینی اورای دو قاشقه. دیگه دو قاشق هم ایل. دیگه ملایی انداز کدوم، کوپرای خشک انداز کدوم، عرق گلاب انداز کدوم، ایل انداز کدوم. دیگه اینالی اینی شی خوب یک کم میکس شونه، باز بوره شی اندازم. دیگه شیرینگی شی هم بله خودون شمو دوستا. شیرینگی شی هم بله خودون شمو. دیگه هر چقدر که شیرین خوش داشتین، اگر زیاد خوش داشتین بوره شی می‌تونین زیاد انداز کنین، اگر برابر خوش داشتین برابر. دیگه ما زیاد شیرین خوش نداره، مطلب زیاد شیرین جور ننم، چرا که زوریا زیاد خوش داره، زوریا کم. بس اگر زیاد کنم خوب نیه، امو کم مونم که مطلب تمامی خورده بیتنه. دیگه اینال تمام ازیر میکس کدوم. ای هم دیگه اینال تیاره. بس اینال ما اینچی شش پیله کسته که چاول گرفته بدم. دیگه شش پیله که چاول گرفته بدم، اینالی پنج پیله کسته بوره می‌گیرم. شیرین شی ما برابر اندازم، زیاد بد تیز شیرین ننم که بس شاید اگو اگو شیرین زیاد خوش نداشته باشه. برابر شی بهتره که تمام می‌تنه بخوره. اینال بوره ره که انداز کدی دوباره کم خود خوگینه. بس یک لحظه اوری دوباره اینتر زده موری، شیربین شی اینتر کم شور داده موری که خود خوب برابر کنه. دیگه اینال ما اینی یک لحظه اینتر شور داده برم. باز که تیار شد دیگه میلم کم یخ شونه. میلم یک کم یخ شونه، از بعد موگرم منی ظرف یک بار مصرف انداز کده، باز بخیر تقسیم نم. دیگه انشالله ای دیگ بزرگ دیگه ای نذر شب قدر دیگه انشالله که حاجتای تمام را برآورده کنه از مو دنیای شی. دیگه التماس دعا از تمامی. دیگه این دوستا ما ای درو شور میدم. دیگه ما ایتر شور داده بوریم، نیلیم که بگیره. دیگه از مو اینی مقص که ما کدوم دیگه ساعت تقریبا صبح 9 بجه بود، یا الم درو 1 بجه مشه. دیگه تیار استه، مگر شمو سیل کنین کنج شی قطره نگرفته. دیگه اینال اینی یک لحظه شور بدی بیلی. اینال اینی شی منده دک، اینی شی منده زما کته. دیگه اینال میکس کنی. دیگه ای تیار استه. خو دیگه اینال اینی تیاره. دیگه ای کمپلیت شده. اینال گل کده میلی. سرپوش بلیش میری دوستا که ککرسی نگره، یا خشکی نگره بلیشی. بعضی که یخ شد، از بعد موبری مابین یک بار مصرفه شی مونی. گل کنم گیشی را. دیگه نان لینی تیار شد دوستا. ما سرپوشی میلم، باز یخ که شد مابین یک بار مصرف شیو کده نظر تقسیم منی. خو دوستا، دیگه اینه شیربرنج هم جور کدی آوردی. دیگه نال ما اینار منی یک بار مصرف انداز کنم. هادی به نشان بدی که شیربرنج اینی قس تیار شده اینه. دیگه قجک هم آسان باشه. خو دوستا، دیگه اینه تمام شی تیار کدم، منی یک بار مصرف هم شیو کدم. دیگه نالی موبرم اینار تقسیم منم. دیگه دوستا، خدا نذر تمام را قبول کنه، از مورم دنیای شی. دیگه التماس دعا از تمامی دوستا. دیگه دعاهای خو یاد مورم یاد کنین دیگه. باز اینال سرپوش شیشته، موبری تقسیمات نی. دیگه هر کس که نذر کده، نذرایش قبول باشه، دیگه دعاهایش، عبادتایش قبول باشه دوستا. دیگه مورم د دعاهای خو د یاد خو بیلین. دیگه دوستا، اینی بود ویدیو امروزنه ما. دیگه امید کنم که خوش آمده باشه. اگر خوش آمده، دیگه چینل مر لایک، سبسکرایب، کامنت، شیر ضرور کنید دوستا. باز مای بخیر قد یک نو ویدیو، قد یک نو ولاگ.